السلام عليكم. وعليكم السلام. قبر بيه بحر. باقي رو تادي موت وبطل تيتيو رايو جاي شوات وات جاي نام چاي كتلا بيه انت كانتن بريا خيبنا آخ نيع جلد يوم غيا دي يوم آيا سار باتس اولا هات خاك اتن يحفر سال نشر دی داد پارن سے تو یہ شن پارنا منی اس او بازار سے کینو دیمٹ دیمٹ ہو السلام علیکم وعلیکم السلام سر کیا شین چھ شنگ نام جو نہ زڑیا سے ورما سے سوین پارا بچ کیا پر مو چھو بچ تا گڑ صاحب بچن سوالا گورا وقت تھو تا بون ہے اپنے سپیلنگ وقت تھو تو بون ہے اپنے سپیلنگ What's it hold up? No, you can't finish your arm. You can't finish your arm. Sir, this is continuing our school. As I say, sir, when a garage was a child, garage was more than a sir, this is garib and shoot. As I say, dad was one of us. As parna, search for us, be a best years. Go, each of the man, but in a parna, be journey. Yeah. No, what I got to cut her. She is Bajka school as para. To my private school as para. To shoot Mulazi. تو رابس 50 ساس نیما تنخا چاک پنی بچ افورڈ کرت کیا پرائیویٹ سکول مزن مگر اس یم بیچارہ چھنا ہم چھ غریبن ایشو تئی موی مارش کیا دوس مزور کرا پچھلا پنی بچن کیا سکول مزن دبا ہم ہچن کی مین بچ سکول مزن مگر تئی یہ سار پہ تو چھ من چائے اننا وا تو چھ من بیچارہ پرنائی پرناوی نی ایمن بیچارہ چھ ایروپلین سپیل تلا کی ری سہل پہلی نا کسی غلط شی گنا اسی پگا حساب کن خدا بیت کی اس استاد جو عائشہ کیا مولس برابر بچن اس من بڑنی استاد چھ ہشنا ہم بچن میں اس کی غلطی میں بس بنات بہت اس کا پڑھنا میں کنٹینیو بچ